دیما۔ نانا ما اے وڑا پچاں، اے یا چانگی ما بنائینتا، دو مردم بس ایں ورگا۔ کار کمو نرم ایں، ما پتکیں زیادہ کتا۔ ما اے وڑا چو سبک سبکا چو بیلڑ کناں کہ نرم ایں آرد منی۔ آرد لچی گوں گوں بیلڑا۔ چی من چو سبک سبکا چو کناں۔ دو مردم شی بوا انگا چنڈے سر کرے۔ مئے وڑا تاں سبک سبک ءَ چو ایر کن۔ اے وڑ کن دوبارہ۔ اے آرد نرم ایں۔ زیادہ بیلڑ بکنے گڑا لچیت گوں۔ چو سبک سبک بیلڑ کناں۔ مروں ڈرمبا آسر روک کناں۔ ڈرمبا آس ما روک کتا۔ ایشی چست کناں کہ چو ڈرمب نزیک ءَ کناں کہ ڈرم گندگ بہ بی۔ ہاں۔ چنڈاں پورا برابر چو ڈرم سر ایر۔ ایر کو۔ اے لٹ۔ تیار بی۔ چی نان تیار بو منی۔ ما چی چون کناں؟ اے من ناناں در چی ما موقع تو ایر کناں ادا۔ او ادا چو دفعہ من گیراں۔ اے منی پتکیں کانی ڈبی۔ اے تلی منی آرت تر کنوک، من آرت اے تلی توکا تر کناں۔ اے بیلڑ منی۔ اے لٹنگ ڈرمب سرا دست کشی، لٹ سرا من نانا لیٹیناں۔ اے من بنائینتا پیشی، من پیپ توکا مان کتا ڈرمبا صفا کناں۔ نی منی بزاں ہمچی ہما تاپا مشوک بدل کہ تینا صفا کناں۔ اے ہمچی ہما ڈرمبا صفا کناں سر سرا۔ من کار فارغ بو۔